እዚ ድምፂ ፖሊስ ኤርትራ እዩ። ድምፂ ፖሊስ ኤርትራ ብህዝባዊ ርክባት ፖሊስ ኤርትራ ወትሩ ሰንበት ካብ ሰዓት 10 ክሳብ 10 ፍርቓን ቅድሚ ቀትሪ ዝቐርብ ኮይኑ ሶሉስ ምሸት ሰዓት 8 ኣብ ሬድዮ ዛራ ዝድገም መደብ እዩ። ብሬድዮን ሳተላይትን መደባትና ኣብ ምክትታል እትርከቡ ክቡራትን ክቡራን ሰማዕቲ ድምፂ ፖሊስ ኤርትራ ከመይ ቀኒኹም? ንሎም እምበኣር ከመትሩ ንዓኹም ይምህሩ እዮም ዝበልናዮም መደባት ሒዝና ቐሪብና ኣለና። ፈለማ ዜና ፖሊስ። ሰላም ከመይ ትቕንዩ ዝኸበርኩም ሰማዕትና፣ ነዚ ዕለት ዝተዳለወ ሰሙናዊ ሃገራውን ኣህግራውን ዜና ፖሊስ ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ፈለማ ቀንዲ ነጥብታቱ ሞት ዘሰዓበ ሓደጋ መኪና ኣጋጢሙ፣ ብገበን ምንፃል ጥንሲ ዝሕተቱ ጥርጡራት ኣብ ቀይዲ ምእታዎም ተሓቢሩ፣ ኣብ ስርቅን ንብረት ስርቂ ኣብ ምግዛእን ተዋፊሮም ዝፀንሑ ጥርጡራት ኣብ ትሕቲ ቀይዳት እዮም። ብኮሮና ቫይረስ ሙማቱ ዝተገልፀ ብራዚላዊ ነጋዳይ ዕፀ ፋርስ ዝሓለፈ ቅንያት ኣብ ሃንጋር ተታሒዙ፣ ኢንዶኔዥያ ብምትላል ንዝኽሰስ ጃፓናዊ ናብ ዓዱ ጠሪዛ፣ ፖሊስ ኬንያ ብገበናት ስርቂ ብረት ዝተጠርጠሩ 27 ሰባት ቀይዱ። ዝኸበርኩም ሰማዕትና ኣርስታት ዜና ይኹም ክትከታተሉ ፀኒሕኩም። ዝርዝራቱ ይስዕብ። ዜና ዘቕርበልኩም ተስፊት ገብረ ሚካኤል። ኣብ ዓዲ ጎንበሎ ንዞባ ጋላ ነፍሒ ብ22 ሰነ 2022 ብዘጋጠመ ሓደጋ መኪና ኣብ ልዕሊ ሓደ ሰብ ናይ ሞት ጉድኣት ወሪዱ። 36 ዓመት ዝዕድሚ መራሕ መኪና መብራህቶም ተወልደ መድህን ኣብ ዝተጠቕሰ ዕለት ከባቢ ሰዓት 11 ምሸት መኪና ER3A7484 መሪሑ ካብ መንደፈራ ናብ ኣስመራ እናተጓዓዘ ኣብ ዝተጠቕሰ ቦታ ክበፅሕ ካብ መስመሩ ንየማን ብምውፃእ ከም ዝተገልበጠን ከም ሳዕቤኑ ድማ ኣብ ነብሱ ናይ ሞት ሓደጋ ከም ዝወረደን ፖሊስ ትራፊክ ዞባ ማእከል ሓቢሩ። ሓላፍ መርመራ ሓደጋ ፖሊስ ትራፊክ ዞባ ማእከል ቢንያም ብርሃነ ከም ዝገለጾ ጠንቅቲ ሓደጋ ንምፍላጥ መስርሕ መርመራ ይቕፅል እኳ እንተሎ ብልዕሊ ዓቐን ፍጥነት ሰዓበ ክኸውን ከም ዝኽእል ግና ግምታት ከም ዘለዎ ኣረድዩ። ኣብ መወዳእታ ተሓላፊ መራሕቲ ተሽከርከርቲ ዘይግቡእ ናሃሪ ብምውጋድ ተጠንቂቖምን ሕጊ ትራፊክ ኣኽቢሮምን ክጓዓዙ ኣብ ሂወትን ንብረትን ይወርዱ ንዘለዎ ክሳራታት ኣብ ምንካይ ድማ ተረኦም ክዕዝዙ ኣተሓሳሲቡ። ብዘይ ሕጋዊ ኣገባብ ጥንሲ ዝነፀለትን ኣብ ምንፃሉ ዝተሓባበሩን ጥርጥራት ብምክታል ህዝብን ፖሊስን ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተዉ ካብ ሳልሳይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ዝበፅሐና ሓበሬታ ገሊጹ። 38 ዓመት ዝዕድሚያን ኣዳ 5 ውሉዳትን ዝኾነ ጥርጥርቲ ዮሃና ተወልደ ተክለ ማርያም ነባሪት 4 ኣስመራ ኮይና ብድርኺት ናይቲ ኣብ መንጎኣን በዓል ቤታን ዝተፈጥረ ዘይመርድዳእ ድሕሪ ምፍልላዮም ካብ ካልእ ሰብ ንዘጋጠማ ጥንሲ ክትንፅል ክትብል ብሕጊ ዘሕትታ ገበን ክትፍፅም ከም ዝኽኣለት እቲ ካብ ሳልሳይ መደበር ፖሊስ ዝተረኽበ ሓበሬታ ወሲኹ ይረድእ። ብመሰረት ውፅኢት መርመራ ምስ ጉዳይ ብዝተሓዝ ኤደን ተስፋይ ዕድመ 35 ዓመት፣ ሱሌማን ዓሊ ሙሳ ዕድመ 43 ዓመት፣ ክልቲኦም ነበርቲ ሓድሽ ዓዲ ዝኾኑ ጥርጡራት ጥንሲ ኣብ ምንፃል ብምትሕባሮም ተሓተቲ ኮይኖም ምህላዎም ተረጋጊጹሎ። ኣብ መወዳእታ ሳልሳይ መደበር ፖሊስ ምንፃል ጥንሲ ንህይወት ኣብ ሓደጋ ዘእቱን ብሕጊ ዘሕትትን ገበናዊ ተግባር ምዃኑ ተፈሊጡ ኣብዚ ጉዳይ እዚ ንቕሓት ሕብረተሰብ ብሓፈሻ ደቂ ኣንስትዮ ድማ ብፍላይ ክብርኽ ከም ዝግባእ ኣተሓሳሲቡ። ካብ መወዳእታ ዓመት 2021 ክሳብ ወርሒ መያዝያ 2022 ኣብ ከተማ ተሰነይ ኣብ ስርቂ ተዋፊሮም ዝፀንሑ ጥርጡራት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተዉ ካብ መደበር ፖሊስ ተሰነይ ዝበፅሐና ሓበሬታ ገሊፁ። እዞም ተመስገን ሰናይ፣ ሴም ኪዳነ፣ ሓሰን መሓሙድ፣ ሜሮን ቢንያም፣ ዓብዱ መሓሙድን ዝተባሃሉ ነበርቲ ተሰነይ ዝኾኑ ጥርጡራት ካብ ሓደ መኽዘን ኣስታት 90,000 ናቕፋ ዝግመት ከም ቴሌቭዥን፣ ጎማታት መኪና፣ ፊኖ፣ ስሚንቶ፣ ሽኮር፣ ዘይትን በርበረን ዝኣመሰሉ ሃልኽትን ዘይሃልኽትን ንብረት ብምስራቅ
بكاروسانا يطرطر تمسكنا قعازو نفس فلالي ينقادو يشتوا من باروم على فمر مراقة بنت مدبر عينهم تقاين دمس بوليس حبيروم بزقود داي بستتح عزان نبرد سركيخ قزوز أنحو عسان حدا نقادو تخسيسهم قريبهم كمزلون طرطرات كابشيات نبرد زرخبو وقنزب قبل عن مستني يطفو من باروم وسيخو زحبرت حلافي كاب تستسرك نبرد كلتا تلفزيون سلسة قماتات مكينان حدا كنتال سمينتون بإكزيفيت تتحيز مهلاو قليزوم عمود اتعمد بر بوليس سنه حزبي قداينه كم زيام زعمسولو كحلالو خيكون نبرتي يخون غنزبو زقمطلو بوتا وحسن زتا امامنن كخون كم زغبان نبرت سرقي بمغزان سرقت زتا وابعو زلو نغادون تتقنتن دما غبناو تكبراتهم بحق زحتتهم مخانو تغنزيبوم زعدغو نبرت امصاصو كرغاغصو كم زلوهم اتحساسيبوم زخبركم سمعتنا زينا وشت اهغريكم كتكاتاتولو صنيخوم دحر زحت صار مسغاغري اهغراو زينا يسعب كرمي كل تعمد بكورونا فيروس كم زموتة عدنا جيرو تحرز غربونا يموت مسكر ورغت بستتمينة حدش تاسيرا بهانغار كنبرت أنحنا قرايع تفارس بحبرة وسرحة حيل تات تتاس بأنيان هانغار كم ستحزة نت سرحة مرحوسة مزجليزم ازي غولارمو فلوريس دياز بزبل نه حسوت سم اب حاد غورم رشان قمت صنح برازيلاوي سيرجيو روبرتو دي كارفالهو زتبهالو كوينو اب عالم لخاو نقدع صفارس بزلو وحيال صروا نغوسع صفارس بزبل قصل سم زفلت مخانيوم اتم سب مزوسي خمس حبرو كاب برازيل ناب نيزرلاندس بلجيوم اسبانيام بورتغالن 45000 طن صفارس بمسغغارو بسغرو دوباو غبنات تحتات مخانو تفديت زلو كارفالهو وانا مرحينا ايتين بوليفيا برازيل باراغواي اسبانيان دوباين زت اساسر مربب نقدع صفارس كم زخونهونين معكنا زينات هاجر زهبرا كارفالهو ابلتشن عسران كوكاين زعينتو صفارس نابو اوروبا كسغاغر اب اسبانيا تتحيزو بوحسن الدحر ملقاقو مستبقاو تمشات اوروبا كوفيد 19 كم زموته ناي حاسوت سند ناب سمز اسبانيا دحر مغربيو بستسنع مننت اب هانغاري كنبر صنيهم بلبدا حمام كورونا فيروس كتب ان استداخمه متن نوست كالات جابان محوي تبهيلو بمنغسي كابسسلع باجت لعلي شعته 3 مليون دولار كم زغو حاله زنغرلو جاباناوي نلعلي حدا عامتن منفقن او فاري تمسيلو اب اندونيسيا كم صنحن بمنغسي تا هاجر تحر مترازو دما اب تحت قيد بوليس كم زاتو انت غليصوم بمسرت معكنات زينا جابان ازي ميتسو هيرو تانوغوشي استبهالي 47 عام زعلمي طرطر كاب اندونيسيا ببوليس جابان تعجبو كم زمتن كاب معرفو نفرتي طوكيو ناريتا بغطتان امدبر بوليس كم ستوسدن تفليتلو بوليس جابان كم زحبرو طرطر مسع رختو بممشتار لدوغوما حمام كورونا فيروس بزملكتنا منقسي كاب زغربوم بشحن شو عتميتن ناي حسود سندات نلالت جعتميتن سوسان زي قبو دوغوما كم ستقبرو باللومن بومتان ناي استقوحل قنزب بزحي شو عتنات 3 مليون دولار زقمت مخانو بمرمرات ترقاقيتهم ابسكو دايت كمزلوم سغلصون اي قدم بعلت بيتون كل تدقون تقيدوم كمزلو وسيخز غلصه بوليس اب تمساسالي غبن استوافره كالو طرطرون كمز قيده افليطو بحبشا زوم تتحيزوم زلو طرطراتن كالوت غنا زي تتحزون اب كلتشن اسران تراي لعل اسران 1 مليون دولار كمز غحلوز غلصه منغس جابان زترفون مقياد ابعتو بسرح تصميدو خمزلو حبيروم ناي مو داتا زينا بوليس بوليس كينيا اب تخطات علي غبنا سرقي برت ايدني روم نزولم اسران شعاتن طرطرات اب زوانا كورو كمز قيده معكنا زينات هاجر حبيرن اتوم اب كل عدمة 19 اسران 30 عام زركوبو طرطرات موسس نيجوي توماس نيغرونا ايفانس ناباتي سامي سونغيان ايمانويل تيينن استبهالو كينوم بوليس زوبا ليت بزكايرو هاندبتاو سرحيت اب تحت قزطر كاتو خمس خالو حلاف بيت صحفه مرمرا غبن جورج كينوتي غليصوم تمصرفوا اب كل عدمة 20 30 عام زركوبو اسران كلتن طرطرات اب موانغا استبهاله كبابي نايت اوراجا بتمساسال سرحيت ستحازو مخانوم وسيغز غلص كينوتي طرطرات كم سارح غبن زتقاملوز نبرو كم غوزمو شافون غورادين زامسلو حدغنياتات ناوتن كمون كاب حزبز منزعو سيم كارد زاتن سفلالاي سناداتن بيكزيبيت حيزم مهلاو مارديو اموداتا كينوتي اتوم غنا اب تحت قوزصر زياتو كوجلاتا سرعتون زغاطموم عدل تماساساله سلازخنه قرمزا اغره ايدوم نبوليس كهبو اتنقيهم زخبركم سمعتنا نزعل السرالو سمناوي هاغراون اهغراون زينا بوليس بس تفصيم لو مسترف مدباتنا نحدكم بوغني سسناي
صعب زقرب مدب تحنتيو أم أخبار حق ترافيك كم يعلنا بنقاسي ولد مريم مالت قاس قاسي استرال وتحف عوة عامة كغربنايو سنة مكتال حركات الترافيك حركاتهم أب علمنا زلوا عسرت قتل حماماتي تبزب علموا مثل عتاد كم زحب رودمام كساب كل تشين سلاسان أب زلوا جزي مكت أنت زي تجيرلهم أب تأفى في درجة كبت حزق المهني زفلت بحق الترافيك تغير كذي مخاد زلوا قالوا تاو سعبين مجمعتو زي شجرة يكونن إذا تلاعيل زلوا زي اللي أبو جداي أب هاجرنا بكمية درجة لهم ويا مخبار حق الترافيك كم يعلنا زبيح توكل على جدا يخون بفلاي من نسيات أبس تبقيسيزو لحسابات زلنا تمثن رديتن كمي يمثل زبل حساب كبقاس قزيون ساعتون زأخل يمثل كيلاتا تسعود كم زغلطوه عدقاتا ترافيك اتوم كندوان ناتاتو السب تشكر كرتن ترقيان مخانون بمتقاسيوم أبسلس تزخفلوهم مسمرات موقع عزيان تشكر كرتن بزهلوهم بهاريون تكنيكاون قلتات زسعبو عنوة ردو كونتخونا اتمسرات او تنققن سواز فتمو شللتن ناتيوم مرحت مكاين نغون بشكلتا كمون اگر نترجياب معرن تكمولو خاب كونا نحقتاتن ملكتاتن ترافيك تمو عزيزنا هنكاس اسيس قبانا نزيقو بوزي كنفتسن بزي مخالنا دمعينا تحساتات حق ترافيك نكال عزلنا امو خداء نحنا من اسيات اب حقتا ترافيك زلنا بسلت كمي يمثل اب ترقيا سنيتن وهدتن ترافيك انتليو حدقا خقات امزلو تخولو وحد ويستحتيوم ازد ما وطيت نايفي اب دحنا ترافيك زلنا وطاو افلطيوم اتا حدقا ويقجت تشكركة تزاقات ام ام منقو تتك ام تترقيا سنيت ويوهد من قصاص مزيه اليوم زيادة عن مغلح كابلنا بن مارشا بيد بزقبر مستقار انتر عنام زباس احنا بفلاي من اسيات بزي برالاين مالت بمستقر اقار كنن كاساس اين رأنينام نزن حدا قازك على عنا زي حقا و اقباب كان بها لنا سرطنين خيد بمهلاونا لما زد حساس بيوم قال كابتم او هاقرنا زقات و محادقاتات بمستة سنيف كاميكينا ممراح بنهار مقعاز بزي من قدخا مخاد وزتهم أبزي كم عبنت بزتك السعبان تلوم نحقتاتن ملكتاتن ترافيك معسينا نمهاروم زبليوم أبها قرنا ممرح فقار بايتينتي كوتوز فقر اللوم مرح تشكر كرتين حسر شو مونت عمت أدمة مسموليوم شعود ما يوم نحقتاتن ملكتاتن ترافيك زمهاروهم إذا فلت أزي كاب قزي قول عنتهم أبي تمرتب بسرع انت زمهاروه تنكو قاتن حلفنا تاويان المخنوم مغنياتو بالراخف لطيو حلفنا تكم تسكم زقبر سلازي حلقاتات ترافيك كنوحد انت تخيل دمخن قلن تخينام نحقتاتن ممرحيتاتن ترافيك نمزازي قبقانام كنفرحو زلنا نحق دا أمبر نبوليس ترافيك يكونن كاملو مدقن حقتات ترافيك بز تحزا قباب كنو قعاز كم زيز انحنام بوليس ترافيك مسرعانا كانت دناقر نفتن مخانا يوم كم قابلنت نمتكاس بزي مغنت كنو قعاز كم زيز انحنا بوليس ترافيك مسرعانا مغنت مقبار بنهار كنو منشف كم زيز انحنا ترافيك مسرعانا مهدا وزتب بغت سالي ان دقاقمو تحساتات ترافيك يوم انباركس حرقاتات ترافيك زو قدلو انكو منقدي حقتاتن ممرحتاتن ترافيك مقبار سلزخونا كلنا تتقم تترقيا حلافنت نخنا الالي قبا نلومي أم مكلخال قبن نسنة تكبر بزملكات مس حلافي مكلخال قبن فتأم سنة تكبر تركابن استخايد قال مهتت إرمس أصفها أدالي ولو ناملو تحستو وديغوت صنحهم غنزب يخون نبرت رخيبهم نام مدبر بوليس زركبو كومون ناتناي زبلو املكتي بزي مركبهم بمسرت وهوب نايجزي غدب نرخبتهم زركبو فتصامتا سناي تكبار بزملكت ببوانو بزي نهتات بوليس كنقال حمتنحنا زفلتيم دارغاسو مناوي سندات غنزب النبرتن رخيبكا ام مدبرات بوليس مركب لوموتر ايو خوينو لخبالي كال ازغا معلتوي مزغب نايتن مدبرات بوليس زمسكرويم ازي الناس السنزمت زلو تساتفو ودي غوط انحكا نبرت يخون غنزب ناي مركاب كودس تقبار كاب قزيه ناب قزيه الناس السنزمت زلو مللي ايرتروين زخونة زحبن فتصامتاتيون نلومي سبعان شوعاتن عمز عدميوم اتو سمرن رأيو تخلص تبهلو مرحة تاكسي بعيسران كلتن قنبوت كلتشحن عيسران كلتن قدم غطري اب كبابي بارجمما بسراح الناتن كاساسو هلو ودي غوط انحوم حدشحن شدشميتن سوسان نافا
نبحم شای مدبر پولیس و ماکل نیزر کبو فتامه کن اروال کمینا. مسوم حلافیم کل خلق بنتی مدبرن ترکابن نیزر که نیزر رب کتیلو قربیم. الازار تخلاب بال خلاف جوان کل حال همشاین دوبار بازی سنای تغبار زگبرو تسمره جیتی کل پولیس زگبرو و تنای سنای تغبار حدا خابو هنوز سبک تغبار که به تاکسی گنجب نای ودی اوست را خبه قطع نا پولیس ارکیبو تو آن ناون تفی این قبل سلزمت او حالا نوانا نخرکب بگبارو نای حقی سبک سنای تغباری حلافی مکل خلق بن همشه مدبر پولیس الازار کبراب ارکابی زفت امو تکبار بمزگان بمسرد ممرح پولیس ارترا کب ترکابی عصر تمی تاوید کوها بمخانو کگلز کلا بمسرد ممرح پولیس ارترا ها ودیوز ترخ به زخانه یخون نبرد نا پولیس ترکیبو پولیس که نفتی وانا نخرکب گدب گزیه نای ورحدیو خلطا ورحدیو ابزا اخلال گزیه نتی وانا تزی رخبه نابی نفر خوابی کم زملاس اتی وانان ترخی بخواه بقید تا نوانا خم زوحاب بیزگبر عصرتم ایتاویت که خوابتی گنزب نتی رخوابی ایو کم زوحاب بیزگبر هره الازر مول ده که نخالو تنتای ملاغتی حل فزینه تم اب کال گبناتن کالن زوافرو انتای ابر نتی زده بنا انتای ملاغتی تحل مغنیتو بزح سندات افیو ويون كركب عبزي مدبر نرئي لنا سباتن تايم كو قبرز اللهم تايم اللغة تتعلف عليك سندات يغون تاسيرا ويون غنزب رخيبهم تايم قبرز اللهم تمزد فوقه هجي تي ناي كل قزية تسركز قبر سلمتاي بانس عرزي معاد اشعات رخيبهم زراكبو اتوم سباتهم سرقوها كابز سنائز تماهيرهم نخمزي كابزي عينت ناي سرقي نخقطبو اتوم استفاده لی سندات افی اوم که نا پولیس مسیوم حدا گزیه مسامل کتو با بیلم سر استفاده او بدیهی اوم که اصلی مس سندات زخانه نای گنجب دیو ورک دیو تاسیر دیو نبارنت پاسپورت نای زخانه استفاده لی نبرت مسوم هانس اوم ملکیت نای نایلم با بیلم تفو اتی سندات که بدیهی اوم مس سی نایلم که آبکنن یوم زحل فوق زیم حجز خا هانس اوم ملکیت نایلم آبکن با بیلم تفو مسیوم آب مدبر کاهتون دهلگر معلتات مسیوم ترخی بوده ایلام تا مسیوم کل گزیه پولیس که آب لیستی تا که این سلزوس آو کاهتونو اگر با یا نیل نه حالا فی کل حال جبن همشای مدبر پولیس أنا أتو سمرن رأيو بحال إدمي 77 هيدر لغوجي سرحيكا مرح تاكسي سكتخونتات كمي نيرو معاس نيرو عبيت أني حكم تغنزب بخميهم نوان نهترخ بوغ إلكم دا بوليس دي همان تيخمو حفش شاوسكي مبرهابنا كان عزيز زرزر قلس انتدا خينو أغاتا مبعلت عسران كلتن ورخي حموشتيو كاب قدايف بصراح دام صح خلقو أبارج ما خبص خلقو ساعشون من تقوني أفتى بارج ما صني هم كله تعبيت صبوتن حنتوا قالن زنورتهم دو يبلوني دو مسوي مركوني وهي بلا مالكو أنت حوي كل ما خاز حلف بعتك سنيرو حجيجن نزا جنزب زحزت الرأس ودي قاعد تخطوط قص لزر أنا سلزيس خان ما بعتك سلز خانك نوعه دلیل خاک ترخبو نعایق قربم و زیاد حباب را نابلونی زیاد آسان نیت قبرندیو سلزی ولای نایک ادم نه ارتراویان کم و کانت خونا ابزگ زیزی کم و تو کی خص لکل خواب تعمی حقوس نواسانی بلونی لات قبیله قصر رایل من انتها قصر قصر کم و جمعه قصر نه معنوم ز قصر مغناطیسی بلند سن نیت قبر کوی کنه بینا نوانا رخیم نه خنرک بینا دل زل نامبر آب کن نه چاو ترک دی آبیاری هم کم این نابویم زمان تفنی نه حجی بد حیونای مدلای حساسی نه
ብዝኾነ ኣጋጣሚ ኣይረኸብና እዮን ግን ነቶም ብፆትና ኣብቲ ናይ ዕዳጋ ሽቕ እንታ ከምዚ ተረኺበና ኣለዋ እዛ ጥራስ ከዓ እዚኣ እያ ዋ እሞ ናይ ኮንታ ኪሎ ሜትር ይርኢ ኣሎ ካልእ ግን የለን እሞ እዚኣ ኢሳያስ ዝጀመረላ ስራሕ ትብል ኒሄት ለዕለትዎ እወላ እሞ ድሓን ንሳኹም ይፅናሕ እሞ ክንደልያ ብድሕሪኡ ነቲ ምሳይ ተሓባበርኒ ዝነበረ ወዲ ንክደልዮ ደው ኢለ እሂ ዝደወለልካ ወይ ዝመፀካ ሰብ ኣሎ ኣይረኸብኩን ኣለኹ ኢሉኒ ኣነ ግን ዋ ሸከም ኮይነናኒ ናብ እንዳ ፖሊስ ክረክብ ይሕሸኒ ኢለ ቀጥታ ነዘን ገንዘብ እዚአን ክረክበን ክኢለ ማለት እዩ ኣረካቢ ነዚ ቅዱስ ተግባር ብምፍፃሞም መንፈሳዊ ዕጋበት ከም ዝስምዖም ብምጥቃስ እቲ ገንዘብ ኣብ ኢቶም ዜናቶም ዘቃሞቱ ከይበፅሐ ምርካቡ ኣመና ሓጎስ ከም ዝተሰምዖም ይዛረቡ እቲ ምሳይ ዝተሓባበረኒ ዝነበረ ንክደልዮ ፍቁል ዓይና ይ ሓቂ ፍጡን ቆልዓ ከማንስቱ ወድታ ታክሲስታ እዩ ሳሚ ኢና ንብሎ ካል ኣብ ዝርዝር ኣትያ ኣይፈልጦን እየ እቲ ንደልዮ ዝነበርና ሰብሲ ረኺብናዮ ኣሎና ኢሰያስ እዩ ዝበሃል ሕጂ ግን ኣበይ ክንረኽበኩም ሕጂ ኢሎም ዓንቲ ዕርፍቲ እየ ዘለኹ ስለዚ ፅባሕ ንራኸብ ተባሂልና ተኳስጢርና ናቱ ምርካብ ኮይኑ ዝኾነ ተተሓሒዝና ከዓ እንሀና መፂና ኣብዳ ፖሊስ ኣረኪብ እየና ኣለኹ ሞ ንኽ እንዳ ፖሊስ ኢለዮም ፖሊስ ከዓ በቲ ፅቡቕ ኣተሓሓዞኦም ብዘይከልዓለም ኩሉ መዝጊቦም እዛ ወረቐት እዚኣ ምሳኻ ትፅንሕ ሒዝካያ ከዓ ትመፅእ ስኻ ድሕሪ ሓደ ወርሒን ድሕሪ ጠፊኡ ዘንገንዘብ ናባኸ የን ቅድሚኡ እንተመፅኡ ግን ንዓኻ ፀዊዕና ከነረክቦ ኢና ብዝብል ኣረዲኦም ኒ ኣጋጣሚ ምስ ረኸብናዮ ከዓ ንሄና ኣብዚ ደረጃ እዚ በፂሕና ማለት እዩ እዚ ቅዱስ ተግባር እዚ ንካልኦት እንታይ መልእኽቲ ይሕልፍ ብጣዕሚ ፅቡቕ ይስማዓኒ ንዓያ ምክንያቱ ኣነ ናብ እንዳ ፖሊስ መፅአ ምርካበይ ሓላፍነት ስለ ዝኸበደኒ ፖሊስ ከዓ ብጥንቃቐ ሒዙ ንበቲ ዋና ክርክቦ ከም ዝኽእል ስለ ዝፈልጥ ካብ ሓላፍነተይ ንኸውርድ ኣብ እንዳ ፖሊስ ዝኣተወ ገንዘብ ይኹን ንብረት ብጥብቂ ከም ዝትሓስ ይኣምን እየ ፈልጥ እየ እቲ ዕድመይ እውን ምሂርኒ ፖሊስ ኤርትራ ዝነበረ ከዓ ናይ ባሓቂ እቲ ምስጉን ዝበሃል ፖሊስ ኤርትራ ን ኣብ ዓለም የሎን ክብል እየ ዝኽእል ኣብቲ ዝሓለፈ ግዜ ዝነበረ ኣገባብ ምክንያቱ ዝኾነ ደርሆ ጠፊኣ ከማን ጠፊኣ ይተሓድርን እያ ነይራ ኣነ ብዝፈልጦ ሕጂ ከዓ ደቅና ተተኪኹም ነቲ ተግባር እዚ ዝሓለፈ ኣብ ምትግባር ንክትበፅሑ ከዓ እዋ ንሕጎስ ነቲ ሃገር እውን መጎስ እዩ ነቶም ፖሊስ ኣባላት ከዓ ናይ ብሓቂ እዚ መምርሒ እዚ ዝወፀ ይብሉን ኩሉ ሰብ ዝረኸቦ ገንዘብ ኣብ እንዳ ፖሊስ እንድሕሪ ኣረኪቡ ከዓ ንዓይዳ እሞ 1ሰርተ ካብ ሚእቲ እግዚኣብሔር መስገን ድሓን እየ እሱ ክጥቕመኒ ኢለ ይኮንኩን ዘለኹ ሕልናይ ከደቅሰኒ ዝኽእል እንተረክብ እየን ጥራይ እሞ ብሕልና ተቐቢለ የ ኣለኹ ትካታትሎ ወደዚ ናይ ሰናይ ተግባር ዘረክቦ ኣብ ሬድዮ ኣብ መፅሄት ነውፀ ኢና ከመይ ትርእይዎ እቶም ኣረከብቲ እወ በዚ ሕጂ ዝግበር ዘሎ እኳ ፅቡቕ ኣጋባብ እንትኾነ ግን ተማሂርና ኣሉ ዩና ቀዲመ ገሊፀካ ነይረ እየት ናይ ፖሊስ ተግባር ሕጂ ከዓ እዞም ሓደስቲ ወለዶ ተኪኢኹም ከዓ ኣብ መፅሐት ሬድዮ ፖሊስ ናይ ፖሊስ ዝረብ ዘሎ ከዓ ኩሉሻ ዓይና ንከታተሎ ፅቡቕ እዩ ብጣዕሚ እሞ ይቕኒልና ተረካቢ ዋና ገንዘብ ምሳይ ኣሎ ሙሉእ ሽሙ ስርሑ ከላለየና እዩ ሙሉእ ስመይ እስያስ የማነ ይበሃል ታክሲስታ የ ዕድመይ 42 ገይረ ኣለኹ እንታይ እዩ ኣብዚ መደበር ኣምፂኢካ ገንዘብ ክትርከብ ኢኻ መፅኻ ሞ ከመይ ነይሩ ትፈፃመ እስኪ ኣበይ ጠፊእካ ብከመይ ኩነታት ድሓር ተረኪቡ ኣሎ ገንዘብካ ምስ በሉካ እንታይ ተሰሚዒካ ብጣዕሚ ካብ ግምተይ ወፃኢ ነይሩ ጠፊኡ ክርከብ እዩ ዝብል ሓሳብ ግምት ኣይነበረንን ምክንያቱ ተደጋጋሚ ንፖሊስ ኣመልኪተ ዘይፈልጥ ከምዚ ዓይነት ኣጋጣሚ ካብ ታክሲ ይወጥቀኒ እዩ ይጠፊ እዩ ኣጋጣሚ ኮይኑ ከምዚ ክርከብ እዩ ኢለ ትፅቢት ኣይነበረንን ብኣምላኽ ግን እቲ ኣጋጣሚታት ካብ ከባቢ ጎዳይፍ ተበጊሰ ምስ ጠፍአት ታ ገንዘብ ድሕሪ ናይ ሓደ መዓልቲ ኣብ ከባቢ ሹቕ ኣብ ከባቢ ባርጅማ ተረኺቡ ዝብል ኣብ ከባቢ ሹቕ ሳም ዝበሃል ብርግፅ ሳም ጥራይና ንፈልጦ ሽሙ ከየመስጎንኮ ክሓልፍ ኣይደለኒ ብዙሕ ሞባይላት እዩ ፈታትሹ ምክንያቱ ሞባይል እውን ሓንቲ ኣድራሻ ንሽመይ ዝገልፅ ታክሲስታ እዩ
اب كبابي شوق يزول على زفولته ولا حنت دراشة إلا عفتا تراز تصحيف هذا نبرت إسياس يمانة زجوم مرلو ترايت بنيرة بيشم إسياس يمانة قا بزح نقدر كفتش لزلوه سنة يتقبرات كتحقق السنة يتقبرات ناي بوي سمرة بمرأي نسون ساتهم مقاز دقوره بمبل أنا ونقله فتش على نيلو أم موبايلو إسياس شموم ندولة نحاتة مسكبتة أقعد أم خوين جن نهني بالاماني إلز بحال تاكسي استقاني أبتو شو كستو زبهال تاكسيستا تفلد ديخا إسياس زبهال نسولو أوو دقزاو تيئلو وطر تيليفوني يهوبو وطر تيليفوني مسحابو دما دووي لهم شعو كمزن إلهم محطوني نبرت أفئي كالدو أوو بلك نبرت أفئي إنالو تراز بس كمزخمزخمزيات أفئي الله بس قنزبا مسولكوهم بل أبشوق اللي نامتا أولوني أبشوق مسكوتكوهم كاو دما مسبوي سمرخ نرخبا كاينا سوميم رخيبو مودلو مسؤوم كنا رخبة كاين عبروني مسبوي سمرة خرخب كي إلى مالتيو اتقنزب أبقون عسبة حمر كابو أمنا حقوس كم ستسمع تقيسو ناركابي لعول مسقانو يقلت طعمي أبزي كي مسكون كونك حل فايدة لني طعمي إزي سنة تقبارات زي أزي بكا أبوتاتي من ساتم كنتاز نبروا أسمعهم في زمو اللو نابانا ولدو حلف كم زعينة سنة تقبار دوما أزي تثبتنا أيو بالطعمي زمس قنس رحي زست قبر قدايسي أبر بعد سب زبت صح مدلايو دلي خايو أبقلقون مول أدرش هذا اللون مول حوريت هذا اللون زيت رح بقوله كنا تتجات أمله أب حد وان قعد قنع سب كأني أنا كدم بهلون حبرة سوون عقب زخيد ذل سب كأ نتيجة نبورة بزاي أدرش بزاي تلفون زاي بقوله حسس سيلو دليو دلاليو خمس غير رخبه كخلو اندعي انا بطعمي مالت مغلطي يبلون ازيو زمسغن كن صعبو زغب انا نزل ولدو ازيو بقى صعبو خمس زلو سناي تكبار زي بيرون بيرو دي قان ترخبه انت تركبس بطعمي سناي تكباري بطعمي خمسكم كون كحل فايدلني بوليس بعبيو نتزغبرلنا ابز صويعيو كابتمالي زغبرلنا عدمون بطعمي كيمسكم كون كحل فايدلني بوليس حمشي مدبر مالتي على تراديو مالتي كيمسكم كون كحل فايدلني بطعم زحغوسي حغوسا انا بطعمي امو داتا بوليس وماكل نسناي تكبار كله بامنتك صعبو بمزخار وتوم سندات طفي النازو بلو سبات سندات نايزت اوف ام سبات زرزر اسمات ام مدبرات بوليس كمز لطف بمقلات اب جزيو ناب كلن مدبرات ناخدو خكاتاتولو بمزخار قنزبوم نبروتومن سنداتومن بتنقاغ خوزو التحساسيبوم بوغني اب سنناي تقبار امل كيتز الدالخو مدب اب زئزازم سلام كنه
ዝበሉ ስግር ባሕርየ ኣብ ዓዲ ዘለዉ ደቀ ተቕሪኢ ሃገር ተማሪኩም ሃገር ሽምሪ ኣይማኖን ኣይማኖን ኣነዝዓደ ኩብራትን ኩብራን ሰማዕቲ ድምፂ ፖሊስ ኤርትራ ንሎሚ ዝበልናዮ መደባት እዞም ክትከታተልዎም ዝፀናሐኩም እዮም ነይሮም። ኣብ ምድላዊ ምቕራብን መደባት ምሳኹም ዝፀናሕና ካፕተን ብርሃነ ዘካርያስ፣ ኤርሜስ ኣስፋ፣ ተስፊት ገብረ ሚካኤል፣ ዓወት ጣዓመ፣ ሙሴ ኪዳነ፣ ብወገን ምውሃድን ቴክኒክን ምሳኹም ዝፀናሕኩ ኣቤል ኣብርሃም ኒየ። ክሳብ ዝመፅእ ሰሙን ብካልእ መደባት ንራኸብ። ሰላም ቅን እናበልና ንሰናበተኩም።